یعنی 200 کلومیٹر ءَ لہجہ کہ گلوانی توار ایں، لبز یک اَنت، بلے ہر یک بلوچی زبان ءِ ہما گالوار بدل بنت۔ انچو کہ گما ادا گپ ءُ توار گوشاں کہ سید، یعنی ہمے گال کہ گوشتگ اتاں، ہمے بندانی بزانت کہ من گوشتاں، سید ءِ رہبند تچکیں، رہبند ءِ باروا پدا ما ادا گپ جنیں۔ اے بس وتا تپاک بکنیں۔ رہبند یعنی ہما کہ نبشتہی رہبند ءِ آب یعنی حروف، انچو استاد میر جان میر ءَ گوشت، زبان سرپدی یا زبان زانتی یا زبان دوستی بہ بیت، ہندی ءُ دمگی گالواراں رہبند وت گیش گیوار کنت۔ چیا کہ ہمے لبزاں ہرچ گالوار نبشتہ کنگ بیت، رکشانی، مکرانی ءُ کوہ سلیمان ءِ مردماں۔ نوں وہدے ہندی ءُ دمگی گالاں رہبند وت گیش گیوار کن، وہدے کہ ما وت مہ وت تپاک بہ بیں۔ رہبند ءِ اڑ وت ساپ بیت۔ ہمک زبانانی ہندی ءُ دمگی گالوار ءُ تپاوت ہست اَنت، بلے آیاں ہما گالوار پہ وت ءَ گچین کتگ ءُ زرتگ اَنت کہ آ پلگارتر بوتگ اَنت، یعنی ساپتر بوتگ اَنت۔ زبان، ہر وقت کہ زبانے زرتہ، انگریزی بہ بی، عربی بہ بی، فارسی بہ بی، ہما گالوارے زرتہ کہ آ ساپ ءُ پلگارتر بہ بی۔ اگاں سید ءَ، یعنی سرباز ءِ لہجہ، مکران ءِ لہجہ گچین کتہ، آ ساپ ءُ پلگارتریں بلوچی زبان ءِ توارینکی کہ مئے گٹ ءُ گلواں چہ در کئیت۔ نوں ادا اگاں ما شما گپ جنیں، اگاں زامرانی گالوار ءَ، کیچی گالوار ءَ، سراوانی گالوار ءَ، پنکوشتی گالوار ءَ یا سرحدی گالوار ءَ، ادا بلے اے آب مئے اڑاں درستاں گیشینی۔ انچو کہ عربانی توکا، عرب ءَ، ما عربستان ءَ بوتگیں، عربانی چنچو ملکاں، مصر ایں، جزائر ایں، تونس ایں، سعودی ایں، کویت ایں، دبئی ایں، بحرین ایں، جزائر ایں، تونس ایں، چاڈ ایں، افریقی ملکاں، بلے آہانی لہجہ جتا جتا ایں، بلے وہدے کہ آہاں تپاک کتا، گڑا آہاں یکیں رہبند، یکیں آب زرتگاں، یکیں توار زرتا۔ آ کجام توارے کہ حجاز ءِ، حجاز کہ مرچیگیں روچا سعودی عربی، حجاز لہجہ ءِ کہ آ عربی توکا گوشاں فصحی، بلوچی توکا گوشاں زگرے۔ ہما زگرے گالوار زرتگ ءُ درستیں عرباں تپاک کتا۔ پدا آبانی مسئلہ کئیت، ادا آب، ادا عربانی ہم انوں مئے باز نیگراہی مردم آبانی باروا منوک نہ انت۔ پرچا منوک نہ انت کہ آ اے چیز ءَ نہ زاناں کہ اے آب زمینی انت یا کہ آسمانی انت۔ اگاں آسمانی انت، مارا زورگ لوٹاں، اگاں زمینی انت، گڑا ہر یکے ءَ حق ہست انت کہ وتی زبان ءِ توارینکاں بزوری، وتی گٹ ءُ گلو ءِ، ہما کہ چہ آئی گٹ ءُ گلو ءَ چہ للک ءَ زبان گوشنت، للک یعنی ہما توارینکاں در کت بکن۔ انچو کہ سید ءَ یعنی مئے اے اڑ گیشینتگ، 25 آب انت کہ مئے توارینکاں گیشینت کناں۔ پدا بلوچی زبان ءِ نیگراہی مردم کہ آ ملا، ما گوشیں ملا، نیگراہ، ہما کہ نیگراہ بوتگاں، واجہ مولانا حیر محمد نگوری بلوچی زبان ءِ مستریں عالم بوتا ءُ بلوچی زبان ءِ مستریں زبان زانت بوتا۔ آ وتی کتاب بلوچی اردو بول چال توکا